اگر ما زیادہ آئی ءِ زندگی ءِ گیشتریں دور ءِ گپ ءَ چہ واقف نیاں، بلے کم سے کم اگر 2000 ءَ یا ایشی ءَ چہ روچ مرچی تک ما گپ بجناں تو من آئی ءِ کجام پہلو ءِ سرا گپ بجناں کہ من آئی ءَ چہ بہتری ءِ یا آئی ءِ پازیٹیویں، مثبتیں درستیں پہلو بہ باں یا آئی ءِ زندگی ءِ تمامیں پہلواناں من چاراں، منا تقریباً من پرسکون باں۔ چیا کہ منی جند ءَ کہ آ وڑا دیستا، من آئی ءِ زندگی ءِ ہچ پہلو ءَ را کدی نیگیٹو نیستا، کدی نیگیٹو نیستا، چاہے آ منی بارہ ءَ بیتا، چاہے آئی ءِ مخالف فردی ءِ بارہ ءَ بیتا، من محسوس ہی نہ کتا سر۔ اور من اے ہم وتی زندگی ءِ تہا دیستا کہ آئی ءَ سک باز محنت کنگ ءِ باوجود یک روچے نہ دمبرگ ءِ گپے ما اشکتا، نہ جوسے بیزاری ءِ اظہارے کتا۔ 24 گھنٹہ آ ایکٹیو بیتا۔ اور آئی بارے شما ہم شتر زانے، گپ شما ہم جنے۔ بلے آئی زندگی ءِ جو، آئی زندگی جوسے پچیں کتاب ءِ وڑا انت۔ اور ہمے کتاب ءِ تہا ہمینچو تاک موجود انت، ما ہما تاکانی تہا یکے کشاں، جوسے مرچی ہمائی سرا سئے چار گپ جنگ ءِ کوشش کناں، بلے یک علمی مردمی بارہ ءَ من گپ بجناں، یک دوراندیشی بارہ ءَ منی قد ءِ مردم گپ بجناں، یک قائدانہ صلاحیت داروکیں رہنمائی ءِ باروا من گپ بجناں، اصلی ءَ منی قد نہ انت چونیں۔ آئی ءِ اخلاقیات ءِ سرا گپ بجناں، اے ما سک من دوست متاثر کت۔ اور ما تقریباً 87 ءَ چہ سیاسی کارکنی دیستا، باز سیاسی کارکن دیستا۔ بلے انچو جوستے خوبیانی، انچو آئی ءِ مثبتیں پہلوانی ما ڈاکٹر صاحب ءِ تہا دیستا، من نہ دیستا۔ آئی ءِ کمٹمنٹ ءِ سرا گپ بکنیں، آئی ءِ ترجیحاتانی باروا گپ بکن، آئی ءِ سمت ءِ باروا ما گپ بکناں، درست آئی ءِ انسان دوستی ءِ بارہ ءَ ما گپ بکناں۔ آئی ءَ وتی کلاس ءَ چہ ڈن در اتکا، عام مردم ءِ گوما نشتا، آئی ءَ را بنائینگ ءِ کوشش کتا، اے پہلو ءَ ما گپ بجن۔ آ تقریباً سپر سے اوپر ہے۔ اور علمی مردم ہی شاید آئی زندگی بارہ ءَ بہتریں اندازے ءَ جوسیں گپ جت کت کن۔ بہرحال، ہمے تاک کہ ما آئی زندگی ءِ توکا کشتا، دلمانگیں کہ آئی بارہ ءَ گپ بکناں۔ ڈاکٹر صاحب ءِ زندگی ءِ اہمتریں تاک منی نزیک ءَ ہمیش انت۔ گو کہ شاید مارا چہ کہ اختلافے بداری، داشت کت کن۔ بلے ما وتی زانت ءِ مطابق ءَ گوشاں کہ ڈاکٹر صاحب ءِ زندگی ءِ تمامیں اے تگ ءُ دو، تمامیں ایکٹیویٹی ہمے تاک ءِ سرا ایر انت۔ اور آ تاک آئی ءَ کجام بھی تو نام بدے، آئی ءَ کجام بھی عنوان بدے، بلے ہمے تاک ءِ متن چہ نچوڑ ایش انت کہ معاشرہ ءِ تہا سیاسی کارکن ءَ را تربیت چون دئیگ بہ بیت اور سیاسی کارکن ءِ تربیت ءَ را، آئی ءِ تعمیر ءَ را، آئی ءِ نشونما ءَ را چکا اہمیت ڈاکٹر صاحب ءَ ہمے تاک ءِ تہا داتا، وتی زندگی ءِ توکا منی کرا باقی پہلوانی گپ ءَ مردم مہ کن۔ اے تاک ءِ اہمیت کہ ڈاکٹر صاحب ءِ زندگی ءِ توکا بیتا اور من غور ءِ سرا چارتا، من بھی بغیر ایشی ءَ نہ بیتگ۔ من ہمے تاک درچتا جستیں وتی خیالاتانی اظہار کنگا کہ ایشی تہا سیاسی کارکن ءِ درستیں تربیت، آئی ءِ نشونما، آئی ءِ پرورش، آئی ءِ ترجیحاتانی تعین، آئی ءِ سمت درست درست انت۔ آئی ءِ جہد ءِ مستریں خوبی ہمیش انت کہ اے بی، آئی ءِ ترجیحاتانی تعین بی، آئی ءِ سمت متعین بی، تاکہ دوران جدوجہد، دوران پروسس، آ قومی ٹیم ءَ فیصلہ سازی ءِ تہا آئی ءِ دیما مشکلے کئیت۔ آ فیصلہ شریں اندازے ءَ بکن، وتی کمٹمنٹ ءِ مطابق ءَ بکن، اجتماعی مفاداتانی تحفظ کنگ ءِ واسطہ بکن۔ اور اے وڑ مہ بیت کہ آ سیاسی کارکن ءَ را ما تربیت مہ دیاں یا آ تربیتی مہ زیری اور آ سیاسی کارکن دوران سفر جو استیں وتی ترجیحاتاں چینج بکن یا سمتا جو استیں چہ بٹکلی۔ تو آ سیاسی کارکن جو استیں فائدہ رول پلے کت نہ کن معاشرہ ءِ تعمیر ءَ۔ اور ہمے دراصل پہلو ہیں، ہمے تربیت و تعمیر ءِ آئی ءَ سک باز کوشش کتا۔ مئے توکا ہر کس ءَ زانتا یا نہ زانتا شروعات ءَ۔ رند ءَ آستہ آستہ معلوم بیتا کہ ما و یک گولیں دائرہ ءِ تہا بند ایں۔ ما گولیں دائرہ ءِ تہا بند ایں اور مئے باقاعدہ بس تربیت ایں۔ اے تربیت ءِ جو مقصد یا ایشی اہمیت ڈاکٹر صاحب ءَ کہ زانتا تو مارا بھی کمو عقل اتک کہ اے بلائیں قداوریں شخصیت پر وہدے کہ وتی زندگی ءِ تہا اے تاکارا اہمیت دا کہ آئی آ کلاس ءِ مردم نہ، آئی ءَ تو اے و لوٹی نا کہ آ وتی کلاس ءِ مردم بہ بی، آ کہ مئے تربیت ءِ واسطہ سجیں زندگی ءَ را وقف کاں، گڑا ما کہ حدا چہ کستریں، علما چہ کستریں، ہرچ لحاظ ءَ کستریں، گڑا مئے فرض چی بہ بی؟ آئی ءِ مشن ءَ ختم کنگ، آئی ءِ مشن ءَ را رکاوٹ بیگ، یا آئی ءِ مشن ءَ بزیر دیما بر؟ تو لہذا من وتی زندگی ءِ توکا آئی ءِ ڈاکٹر صاحب ءِ ہمے پہلو ءَ را، ہمے تاک ءَ را باز اہمیت داتا۔ ایشی تہا سیاسی کارکن پدا وتی پارٹی ءِ تہا بہتری آرت کت کن، وتی پارٹی ءَ را بنائینگ ءَ اہم تریں رولے ادا کت کن۔ پارٹی ءِ تہا تنظیم ءَ را بنائینی، تنظیم ءِ تہا ادارہ آں جوڑ کت کن۔ تاکہ آ ہما مقصد ءِ واسطہ کہ جہد کنگ ءَ، آ ضائع مہ بی سیاسی کارکن۔ اور ہمے تربیت ءِ تہا وقت گوزان بیت۔ باز انچیں ہرابیں حالات پیدا بیتاں کہ آئی تہا جو استیں متعلقہ جو ذمہ داریں ضلعی اور ادارہ اتاں، آیانا گوادر ءِ تہا جو استیں سیاسی پارٹیانا گوشت کہ بیا ما شمارا جو استیں پلاٹ دئیں، شما وتی نام ءَ بیار۔ گوادر ءِ توکا ہلچل مچ ات۔ ہلچل اے گپ ءِ سرا نہ مچ ات کہ اے پلاٹانی زیرگ ءَ سیاسی پارٹیانی فیوچر چون بیت، تباہ بیت، برباد بیت، سیاسی کارکن کجا تک سر بیت؟ تمامیں سیاسی کارکنانی گپ ءَ، تمامیں اسپیشلی قوم پرست سیاسی کارکنانی گپ ءَ، جو مختلف پارٹیانی توکا اب کواں اپوزیشن ءِ توکا باز رواں سر باں۔ اے گپ ءِ سرا ہلچل نہ مچ ات۔ اور نہ ایشی ءِ باروا مردمانا سوج جنگ ءِ زیادہ کوشش کو کہ اے ٹرینڈ یا اے رجحان یا اے کلچر کہ پیداک ایں، ایشی تہا مئے معاشرہ ءِ، مئے معاشرہ ءِ تہا ایشی چکا خطرناک رجحان پیداک ایں۔ اور سیاسی پارٹی جو کسانیں پوزیشن ءِ توکا وترا بنائینگ ءَ اَنت، آ چون وترا پدا داشت کت کناں؟ سیاسی کارکن چون وترا داشت کت کناں؟ اور جبکہ ہمے تاک ءِ سرا کہ ڈاکٹر صاحب ءَ را اہمیت داتا، ہمے کارکن ءِ تربیت ءِ سرا داتگی کہ آ معاشرہ ءِ تعمیر ءِ تہا یک کردے ادا بکن، پارٹیانی بنائینگ ءَ یک کردے ادا بکن۔ بلے ہمے جو سے پلان کہ پارٹیانا جو سے ما درم برم کنگ لوٹیں، ایک گندگی ءِ تہا برگ لوٹیں، ایشی ءِ تہا جو است، ایشی ءِ مطلب بارہ سوچ کنگ نہ بیت کہ چتو ما ایشی ءَ بدار۔ تو اے ہلچل ءِ تہا مردمانی کوشش اش ات کہ چونکہ گوادر بنگ ءَ انت، گوادر یک بس ءِ مانند انت، ترقی بوگ ءَ انت، چیا نہ ما اے بس ءِ تہا سوار بہ بیں اور ترقی ءَ چہ پش مہ بیں۔ لاتی ءَ سیٹ ملت، لاتی چھت ءَ شت، لاتی ءَ دڑی گپتاں، لاتی ءَ راہ کنڈ گپت، ما پش مہ بیں۔ ڈاکٹر صاحب ات پریشان۔ خیر ہے ڈاکٹر صاحب، شی کار خراب ہے۔ اے کہ پلاٹ کلچر پیداک انت، اے مئے سجہیں سیاسی کارکنانی بیڑہ ءَ گرک انت۔ ہمے ہمے کسانیں پیمانے ءَ کہ سیاسی کارکن جو مختلف پارٹیانی تہا بہتریں فکر ءِ حوالہ چہ کمو دیمروئی کنگ لوٹاں، اے مستریں دشمن اشانی بیت۔ اور یک انچیں ماحولے بیت کہ وت مہ وت گرچیل کشکائی بیت۔ اور ما معاشرہ ءِ تہا قبولیت حاصل کت نہ کنیں۔ ما مردمانی دل ءِ تہا جاگہ کت نہ کنیں۔ بلے مارا بھی ہمے، مئے سرا بھی پریشر بھی، میٹنگ ءَ لوٹیں، فیصلہ کنیں کہ ما زیریں نہ زیریں، ایز اے کوٹا وائز۔ مردم را تیاری اتاں، ہر کس چہ وڑا تیاری آیا، ہر کس وتی بارہ ءَ وت زان۔ اچھا، سیاسی کارکن کجا بھی یہ تعلق گزری۔ ہمے وڑا لسٹ مختلف جگہ چہ بنگا اتاں۔ ماہیگیران ہم وتی لسٹ بنائینگ ءِ کوشش کو۔ ماسٹران ہم وتی لسٹ بنائینگ ءِ کوشش کو کہ ما اہمتریں شعبہ ایں۔ ما معاشرہ ءِ تعمیر ءِ تہا اسٹوڈنٹ پیدا کنیں، انجینئر پیدا کنیں، ڈاکٹر پیدا کنیں، آیانا ہم وتی طاقت ءَ را یک جاگہ کو کہ مارا جب تک پلاٹ نہ رسی، ما وتی پڑھائی ءِ سلسلہ ءَ چون دیما بہ ہمے وڑا میدانی پیداواری قوت انت، آئی ءَ گو کہ ما مستریں قوت انت، اکثریت ءِ توکا انت، ما بھی لسٹ بنائیں، چکو دنیا بنائیں۔ اسٹوڈنٹانی بھی ہمے حال انت۔ نی ما نشتے فیصلہ کنیں۔ ادا دوستے ترا قائدانہ صلاحیت گندگ کئے۔ ادا ترا سیاسی کارکن ءِ تقریباً اے گند ءِ تہا نہ روگ ءِ شعبہ ترا رسی۔ زیادہ مزنیں مطلب ما گپ نہ کناں، شاید آ معیار مطابق آ مئے گپ میایاں یا ہما کمٹمنٹ ءَ کہ ما خلاف سنگتی ءِ سرا جناں کہ یہ سنگت کمیٹڈ سنگتے، شاید آئی ءِ یا آئی ءِ کمٹمنٹ بنگ ءَ یا ہما مرحلہ ءِ توکا داخل انت، بلے کوشش کناں انچیں گپ بجناں کہ مطلب وتی حساب ءَ بہ باں۔ تو ما نشتیں زیریں نہ زیریں۔ بحث بیت، اے روچ ءَ فیصلہ نہ بیت۔ دومی روچ ءَ نشتیں، دو سئے روچ ءَ رند پدا پریشر بڑیت، نشتیں، زیریں نہ زیریں، فیصلہ نہ بنت، نہ بیت فیصلہ۔ اور ما دو سئے روچ ءَ گوست، ڈاکٹر صاحب ءِ پریشانی بڑتاں، اے ہاترا بڑتاں کہ آئی ءَ وتی زندگی ءِ تہا محنت ہی ہمے سیاسی کارکن ءِ سرا کتا۔ اور سیاسی کارکن وہدے گندگی ءِ تہا رو، فیصلہ کن، تو وتی مقصد ءِ واسطہ چون جدوجہد کن؟ آئی ءِ ترجیحات چتو جست پد بدل نہ باں؟ آ چتو وتی سمت ءَ چہ گار گار گمسار نہ بی؟ آئی ءِ ترس ہمے چیز ہے کہ پارٹیاں بنائینوک ہمے سیاسی کارکن انت۔ وہدے ایشی ءَ را ما کرپٹ کناں، ایشی ءِ مزاج ءَ ما بدلیناں، گڑا ادا جدوجہد کنگ ءِ واسطہ کئے پش کپیت؟ ماہیگیر، دکاندار، اے بلائیں ہستی ہے، بلائیں عظیمیں ہستی ہے۔ مرچی ایشی ءِ روچ ءَ ما نشتے گپ ایں۔ اور مئے حال تہا کم مردم ءِ تعداد ءَ بچار، ذمہ دار بہ، رجحان کجام ءَ؟ ہمیشاں رجحان کہ ما سیاسی کارکن ءِ تربیت ءَ وہدے نہ کنیں، اور سیاسی کارکن یقیناً آئی ءِ کمٹمنٹ ءَ کہ جوڑ نہ کنیں، آئی ءِ ترجیحات ءَ نہ گیشینیں، آئی ءِ سمت ءَ متعین نہ کنیں پہ اسٹرگل ءَ، تو آ کمزور بی۔ آ مصلحتانی شکار بی، آ سمجھوتہ کاں، سلپ کاں۔ اور سلپ کنوک توامیں سیاسی کارکن، آئی ءِ ذمہ داری ایں کہ سلپ مکن، آئی ءِ کار، آئی ءِ قائد ءِ ذمہ داری ایں کہ آ وتی سیاسی کارکناں گندگی ءِ تہا مبا۔ بلے چونکہ ہر کسی وتی پارٹی پالیسی ماں، ادارہ ءِ بازیں پالیسی ماں، مختلف پارٹیانی وتی لیڈرشپ ماں، بلے اے لیڈر کہ ایشی بارے من گپ ءَ آں، اے مارا زیرگ ءَ نہ انت۔ ارے بابا، بل مئے کرا انچیں سنگت بھی ہستیں کہ آ کرایہ لوگ سرا نشتگ انت۔ اے لوگ نے، آ بیچارہ میں دب آپ ہے۔ بلے آیانی تربیت ہے کہ تو ایشاں زیرے، تو ایشاں زیرے تو معاشرہ تہا سیاست کت نہ کنے۔ کما مردم کرا رہے، گوشے کہ من تئی جہد ءَ کنگ ءَ آں۔ کجا مردم ءَ جوسے تو کنوینس کنے کہ منی جدوجہد پہ تئی واسطہ انت؟ آ ترا چمپلاں گوں تاچینی۔ اور ایک پلان سیاسی کارکن موت ءِ پلان بیتا۔ ہر ہما ادارہ آ جوڑ کتا، آ انتہائی گندیں پلان بیتا۔ پارٹیاں، سیاسی کارکنانی مرچی تو پوزیشن ءَ بچار، 20 سال ءَ، پورے 20 سال ءِ پیریڈ ءَ بچار، کجا ایں ما؟ حالانکہ قوم پرستانہ ایک گڑے بلوچ گوادر، بلے ہمے تاکہ تاکہ را اہمیت نہ دئیگ ءِ وجہ چہ مرچی ما سیاسی کارکن کجا سر بیتیں؟ ما جو استیں مکی مسجد ءِ دیما نندیں۔ اعلان کنیں کہ مظاہرہ بوگ ءَ انت۔ اور مئے مظاہرہ ءِ توکا 200 مردم نہ۔ کئی فکر ءَ برگ ءَ انت؟ وتی۔ یعنی ما وتی فکر ءَ، وتی فکر ءَ جدوجہد کنگ ءَ انت۔ بلے ما سما کنیں یا نہ کنیں، ما پدا وتی فکر ءِ کشوک بھی ما وت ایں۔ پدا وقت ءَ گوازیں مپت خدا، مپت خدا مردماں دھوکہ دے۔ وتی فکر ءَ را مضبوط بکن، وتی ترجیحاتاں تعین بکن کہ تو سلپ مکنے، چینج مکن ترجیحات، اور مستقل مزاجی ءَ گوں تو وتی پر جدوجہد ءَ۔ لہذا اے تاکہ اہمیت پورے گوستگیں دور ءَ ایشی اہمیت است۔ اور مرچی حال تہا ہم اگر ما شما گپ بکنیں تو پدا ہمے تاک ءِ اہمیت ہے اور مستقبل ءَ بھی ہمے تاک ءِ اہمیت ءِ واسطہ حوالہ ءَ ترا تیاری کنگ کپی۔ نہ تو انی اگر اے پوزیشن کہ کم و باز من تو انگا برداشت کنے، مردم وتی تنقید کنے، وتی کامیابی سرا چار مردم کئے انچو مبی کہ پدا کس مبی مئے کرا۔ اور ما شما دراہ سلک بکنیں، ما شما دراہ واجہانی محتاج ببیں، وتی کمٹمنٹ ءِ سودا، وتی ترجیحاتاں یل دیاں، اے مناسب نہ۔ اور موقع مئے کرا، کجا بھی سیاسی کارکن، کجا بھی پارٹی ءَ گوں تعلق داری، آ وتی فکر ءَ کدی بھی کشگ ءِ کوشش مکن، آئی ءِ تحفظ بکن، آئی ءِ حفاظت ءَ بکن، انچو کہ ڈاکٹر صاحب ءَ کت۔ مارا چی، مارا چی رست؟ ما و 10 جماعت ونتا۔ مئے کرا مارا یک مراعات برسی ما و شتر۔ بلے اے واجہ را مارا مراعات زیرگ ءَ نشتہ۔ چیا؟ اے خراب ماں، اے سیاست کت نہ کناں، عوام ءِ دیم ءَ فیس کت نہ کناں، عزت کمائینت کت نہ کناں۔ اے بندر بانٹ ءِ تہا، اے گندگی ءِ تہا اگر سیاسی کارکن برو اور ہمے سیاسی کارکن معاشرہ ءِ تعمیر ءِ تہا کردار ادا کناں، ہمے سیاسی کارکناں عوام ءِ دل ءِ تہا راج کناں، ہمے سیاسی کارکناں وتی پارٹی ءَ را بنائیں، ہمے سیاسی کارکناں جونیئر سیاسی کارکنانی تربیت ءَ کنت اور یہ تربیت ءِ سلسلہ کنٹینیو بیت۔ ہمے مردم باں مستقبل ءَ تئی مرکزی سیکرٹری، تئی سی سی ءِ مردم، تئی کیبنٹ ءِ مردم، دراہ ہمے فکر ءِ فالوور باں۔ وہدے اے وڑیں فکر ءِ فالوور بہ باں تو قومی راج ءِ تہ چکا فائدہ مند، چکا وتی منزل ءِ دیما پہ دو، پہ سئے، پہ چار قدم شت کت کنیں۔ مرچی نہ شتگ۔ مرچی انچو لگتا 87 ءَ، 1987 ءَ ادا یک شریں بہترین کیپے بوتا۔ آئی ءَ چکا محنت کتا، چکا کوشش کتا، زبردست۔ بلے آئی ءَ تسلسل داشت کت نہ۔ آئی ءَ را سیاسی کارکن ءِ پرورش ءَ را زیادہ اہمیت نہ دات۔ ذہن سازی نہ کتی۔ ذہن سازی کہ تو نہ کنے، تو پرورش تو یک مردمے نہ کنے، تو آ تئی مستقبل ءِ کمٹمنٹ دو زیر، کمیٹڈ سنگتے بیت کت نہ کن۔ اور مارا کجا مردم لوٹی؟ ما سیاسی کارکن، مارا لوٹی ہمے مردم نا کہ مئے ہم سفر بہ بی۔ مارا آ مردم نہ لوٹی نا کہ ووٹ ٹیم ءَ مارا کار دات۔ ووٹ ٹیم ءَ میر عبدالغفور کار دات۔ میر ووٹ ٹیم ءَ جو سے ترا بلا بلائیں یعقوب بزنجو ترا کار دات۔ ووٹ ٹیم ءَ ترا دگہ یک مردمے کار دات۔ بلے ما وتی مقصد ءَ ہمے ووٹ ءِ دمب ءَ گپت کت کنیں۔ اگر ووٹ یک پارلیمانی ٹول ہے، بے شک، بلے ما وتی کمیٹڈ سنگتاں وضاحت کت کنیں جو منی فکر ءِ گوما آئی ءِ فکر میچ کنت، ما آئی ءَ مکشیں۔ بلے اے ٹیم ءَ اے حالتانی توکا اے پلان ءَ دراصل من انچو سما بیتا کہ ما ہمے گوادر تہا نشتگیں، ما سیاسی کارکن پدا ہمیشی ءِ شکار بیگ ءَ۔ اے مناسب نہیں، گندگی نہیں۔ وہدے کہ ما نشت فیصلہ کو، انچو لگگا ایں مئے کرا بحث کہ اے معمولی پارٹی ءِ کوئی میٹنگ بیگا نہیں۔ حالانکہ معمولی پارٹی، آئی قائد عظیم ہے۔ ڈاکٹر عبدالعزیز صاحب۔ باقی مئے وہ حیثیت نہیں، بلے مئے میٹنگ ءِ توکا سئے رندا جو اسیں فیصلہ نہ بیگیں۔ اور وہدے بیتا، وہدے کہ ڈاکٹر ءَ ذہن سازی کو، سرپدی بیت، تو درستاں گو کہ ڈاکٹر صاحب اوکے، ما وترا، ما وتی مستقبل سیاست ءَ اے گند ءِ تہا دور نہ دیں، شامل نہ دیں۔ اوکے بیت، پدا سوال ڈاکٹر صاحب ءَ اے کنگ بیت، دومی آپشن چی انت؟ ادروائز دگہ کدی طریقے چی کہ چے پیم درا دئیگ بہ ما کہ ما جو سے متعلقہ ادارہ یا مردمی گوما بحث کت بکنیں۔ ایوہ بلے ہما ادارہ کہ ایشی را رودینگ ءَ آں، آرگ ءَ آں، پارٹیاں نہ دئیگ لوٹی، آیاں ما درخواست بدیں اور بگوشیں کہ اے طریقہ بھی بھی اور مفتا بھی مدے۔ پلاٹ انچیں فیسے ایر بکن کہ عام غریب ماہیگیر آئی ءَ فل کت بکن، پورا کت بکن اور آ برو ہمے فیس ءَ را بینک ءَ جمع بکن اور آئی ءَ زمین برسی۔ کسے چری گوادر اے تو اگا طریقہ کار ءَ بچارے، اے تربیت ءَ بچارے، تو چکس ڈاکٹر صاحب فکر مند بیتگ کہ ما جو سے سیاسی کارکن ءَ چون محفوظ بکناں، چون آئی ءَ تحفظ بدیاں۔ اور قائد جو من آ مشکل حالاتانی ٹیم ءَ آئی ءِ فیصلہ ترا معلوم ہے کہ اے قائد ہے۔ اور ڈاکٹر صاحب ثابت کتا داتا۔ ڈاکٹر صاحب ثابت کتا داتا۔ حالانکہ مئے تجربہ، مئے جو استیں ایز اے سیاسی کارکن سک باز سنگتانی ہوا بیتا۔ اور ہر کس وتی دور ءَ جو استیں وتی یک نہ یک وڑی ءَ کمٹمنٹ بیتا۔ آ کمٹمنٹ، آ جو استیں، آئی کمٹمنٹ پرورش ءِ پروسیس ءَ چلا روگا بیتا، تربیت ءِ پروسیس ءَ روگا بیتا۔ بلے آئی ءَ چہ بیشتر کہ آ پکا بھی بھی، آئی ءَ سلیکٹ کتا۔ اور کس سیاسی کارکن جو ہے تئی کرا، آ جونیئر بھی، آ ذمہ دار نہیں۔ تئی کمٹمنٹ پروشگ ءَ، آ بیچارہ وت ذمہ دار نہیں، انوکی رودگ ءَ، انوکی سکگ ءَ۔ بلے ہما ذمہ دار ہیں جو ترا ایشی ءَ چہ بڑکئی بازے گلی۔ قصوروار دراصل ہمائی ہے۔ بلے پدا بھی وہدے کہ ما فیصلہ کو کہ ما اے چیزا را، اے گندے توکا نڑیں، گڑا ما دوستیں لہتے پارٹی آنی کرا شتیں۔ ہنی ما بھی ما ہمے وڑا گوشت کہ بھئی شما اگاں سیاسی کارکن، ڈاکٹر صاحب گپ جا، شما سیاسی کارکن جو استیں اگاں وتی سیفٹی ءَ لوٹیں کہ مستقبل ءَ شما سیاست کت بکنیں، گڑا اے گند ءِ تہا شامل مہ بئے۔ پدا چی بیت؟ پدا وا ظاہر ہے ادارہ مضبوط اتاں، شاید پلانر زیادہ مضبوط اتاں، آئی ءَ ایشی ءَ پریکٹس ءِ توکا بو، عمل ءِ تہا بو۔ اور ما کہ نشت فیصلہ کو کہ من نظیر ایں، اے مئے جند ءِ پہ سنگتانی فیصلہ بیت۔ ایشی ءَ گوں ضلع ءَ تعلق نہیں، ایشی ءَ گوں مرکز ءَ تعلق نہیں۔ اے ما ڈاکٹر صاحب ءِ سربراہی ءَ نشتہ اے فیصلہ کتا کہ ما اے گندے توکا ناریں۔ او فیصلہ کنوک ظاہر ہے پبلک شما ہے۔ کہ اے فیصلہ دانشمندانہ فیصلہ بیتا یا اناں مئے زانت مطابق سپر ہٹ فیصلہ، سیاسی کارکن ءَ را سیو کنگ ءِ فیصلہ، آئی ءِ فیوچر ءَ را تحفظ دیگ ءِ فیصلہ۔ اگر ڈاکٹر صاحب ءَ اے وڑ مہ کتیں، ما مرچی اے وڑیں گپے نہ جتگ۔ مارا ترستگ ءَ کہ ما عوام ءِ دیما برو، چیا کہ ما اے لوٹ کسوٹ ءِ تہا مئے حصہ بیتگ، ما ذمہ دار بیتگ اتیں۔ اور ذمہ داریں مردم پبلک ءِ توکا شت کت نہ کن، جب تک کہ کرنے نہ گوزی۔ اور مرچی تو ما شما بچارے، مئے چکا سیاسی کارکن جو 87 ءَ چہ بگر باز ایکٹیو بیتگاں، باز سرگرم بیتگاں، آیاں چکا جہد کتا، چکا کوشش کتا، چکا محنت کتا۔ بلے کجا کمی؟ کمی ہمے تربیت ءِ سرا کہ وتی تربیت ءَ را محکم نہ داشتہ۔ ذمہ دار یقیناً آئی ءِ ہما لیڈرشپ ءِ سرا کئے کہ من گوشاں قائد منی، آ منی قائد بہ بی، منا وہدے کہ اختر جان مینگل منی قائد ایں، منا گوشی پلاٹ بزیر، ڈاکٹر صاحب گوشی غلط۔ یقین بزان من اختر مینگل ءِ ذمہ نہ دیاں، ڈاکٹر صاحب ءِ ذمہ نہ دیاں۔ وہدے منی گوادر ءِ منی جند ءِ سینئر سنگت منا اگاں پلاٹ کلچر ءِ توکا شامل کناں اور من ایشی ءَ وتی ضرورت، وتی مفاد ءَ، وتی فائدہ ءَ بچاراں، فیصلہ کناں، تو سیاسی کارکن ءَ تو میرے گروچ شروع ہوئی۔ آئی ءَ چہ شری، آئی ءَ چہ زندگی ءِ امیت و خیر، انسان پہ دنیا ءَ، انسان پہ امیت ءَ زندگ انت۔ بلے اے دور کہ چلی آ انتہائی خطرناکیں دور بیا سیاسی کارکنانی واسطہ، معاشرہ ءِ واسطہ، مردم مارا وتی گپ نہ ایر۔ اگر اے سجی چیز بیت، اے سجی عمل بیت، اے پریکٹس بیت، پدا نتیجہ شما درستاں دیست۔ نتیجہ شما درستاں دیست۔ انارکی، انتشاری پھیلت گوادر ءِ توکا۔ ہما لیڈر ءَ، ہما وارڈ لیڈر ءَ کہ لسٹ داتا، آئی ءَ پدا زمین ملتگاں، آئی ءَ بار کتا، آئی ءَ بے وڑیں زاہ وارتا۔ پشک دے رکائی بیتا تو مارا نہ داتا۔ ہر گلی ءَ اور لہتیا پٹرول گون بیتا کہ ایشی ءَ بندیں، چیا کہ ایشی ءَ مارا نہ داتا۔ مئے مردمانی مزاج ءِ تہا انگا ما آ رجحانی مان نہ کتا کہ آئی تہا آئی ءِ سمجھگ ءِ کوشش ءَ بکن۔ مئے مردم سہب ءَ رواں کار ءَ بیگہ ءَ کایاں لوگ ءَ، آئی ءَ سیاست ءِ، آئی ءَ راج ءِ جہد ءِ، آئی ءَ تجزیہاتانی، آئی ءَ سمت ءِ باروا چی معلوم انت؟ ما گوشیں ما سیاسی کارکن ایں، وھدے دعویٰ کنیں کہ ما آئی حقوق ءِ تحفظ کنوک ایں، ما آئی ساحل و وسائلانی تحفظ ءَ کنیں، آئی ساحل و وسائل ءِ اختیار ءَ پچ کنیں آئی ءَ دئیں، یا آئی ءِ حق ءِ خودارادیت ءِ جدوجہد ءَ، یا آئی ءِ حصول ءَ آئی ءَ سر کنیں دئیں، یا ما بلوچ ءِ وت واجہی ءِ پاگ ءَ بلوچ ءِ سرا ایر کنیں۔ اے و بلائیں مقصد ءِ، بلائیں جدوجہد۔ اے چند روچ، چند سال ءِ و نہ انت۔ بلے چونکہ باز مردم مطلب اش انت کہ حالاتانی سیاسی کارکن چہ من بہ بنت، چہ ہر کس بہ بیت، کجام بھی ٹیم ءَ گرفت ءِ تہا کئے، کجام بھی ٹیم ءَ ہو سکتا ہے ہما سیاسی کارکن کہ من بگوشاں انتہائی کمیٹڈ انت، بیت کت کاں 2022 ءَ من گوشگ ءَ ایں گپاں، 2027 ءَ آ بھی ہمے وڑا سلپ بہ کن، ہچ بھروسہ نیست۔ کئی کمٹمنٹ چکا پرورش ءِ توک ءَ انت، ہر کس وتارا وس انت۔ بہرحال، چونی ءَ من و سوچتا من پکیں 5 منٹ یا 2 منٹ گپ جت نہ کناں، یقین بزان۔ بلے بہرحال، اور اے مہربانی ہے واجہ ڈاکٹر صاحب، مہربانی باز باز۔ برائے منت وار۔